Un moyen, il y avait beaucoup plus d'engagement des deux côtés. Il peut être divisé en deux mi-temps. La première qui est moyenne, où on a encaissé un but qui allait de pure naïveté. La seconde, elle était plus équilibrée, il y avait plus d'engagement pour mon équipe évidemment, plus de circulation de balles. Le nul, il est méritoire parce que, bon, on va se marquer jusqu'à la dernière minute. C'est une composante du football. On aurait pu marquer avant. Et dans le méritoire, je félicite beaucoup des joueurs qui, je suis certain, ont fait ça surtout pour moi aussi. Ce que j'ai demandé pour mon premier match. J'ai pris l'équipe cette semaine. Les dirigeants m'ont fait appel. Je les remercie beaucoup pour la confiance. Et je remercie les joueurs pour l'engagement de la première à la dernière. C'est très important. Que pensez-vous de votre adversaire du jour? L'adversaire du jour, je pense qu'il mérite sa place de premier. Il y a une composante quand même individuelle importante. Ils ont eu un ascendant sur nous, surtout en première mi-temps, où il y avait des séquences importantes pour eux. Et, grosso modo, je peux dire, évidemment, il faut avoir du courage et jouer l'accession. Ce n'est pas en un match qu'on peut les tout passer. Il faut continuer. Et ils ont du potentiel. La mission consiste à sauver. Faire une gestion de l'équipe jusqu'en fin de saison avec une possibilité de passer pour l'année prochaine avec le potentiel qu'ils ont de joueurs assez jeunes pour essayer de préparer la saison prochaine. Voilà ce qui m'a été... Le maintien à ces jours? Il y a des séjours. Quand on veut voir ce match, il y a beaucoup d'engagement, de volonté et surtout ces jeunes croient en leur capacité. C'est ça ce qui encourage. Dans ma carrière, j'ai vu des équipes plus mûres, mais qui, au bout d'un temps déterminé, sans aller au terme d'un match, ils baissent les bras. Là, ce qui est encourageant, c'est qu'ils sont allés jusqu'au bout, les jeunes. Votre réflexion, c'est que d'après une semaine, c'est la technique. Que pensez-vous de l'effectif de la Nasri? Ah oui, là, l'effectif, il est déséquilibré. Si vous avez constaté, on peut faire une analyse au niveau offensif où sur le banc de touche, on aurait voulu faire d'autres changements pour accentuer l'aspect offensif et c'est assez fort. Donc c'est pour ça qu'il parle de l'année prochaine. Inch'Allah. C'est des gens qui croient, qui veulent travailler. Bon, j'ai répondu favorablement. Mais comme d'habitude. Il faut avoir comme d'habitude. Comme d'habitude. Cheikh, votre changement a été en fonction de certaines failles. Absolument. Si c'est oui, lesquelles? Bon, il y avait un ascendant au niveau du milieu de terrain adverse. Ils étaient supérieurs, très largement supérieurs. Il fallait contrebalancer et créer le déséquilibre. Ils allaient vers la fin, c'est évidemment des observations personnelles, vers la fin de la partie, à une dizaine de minutes, avec les jeunes qui ont appuyé sur le champignon, il y avait un vide au milieu de terrain. Et c'est sur ça que nous avons axé le fameux changement. Voilà, à peu près, c'était logique. نعم بارك الله فيك. بارك فيكم ويبارك فيك. يعيشك merci. Première analyse de ce milieu. Les résultats, c'est un mort. Où le football quand tu rates beaucoup de buts, c'est là que je t'encaisse. Parce que le match qu'on fait, on a été égoués sur le et ça se paye cash. Parce qu'on avait 2 ou 3 balles de but, nous on a géré le match ou le score en notre faveur, c'était un match important pour nous. Les 3 points كانوا مهمين بزاف. وشنو تحس باللي الضغط اللي كان السنه اللي فاتت ولا هاد السنه يبقى بوزي شويه على سارتان جوار. يعني فو دير سكيوني باسكو ميم في اللعب ما راهوش هذا اللعب هذايا اللي الناس شخصيا كنت نستنى بوكو دو ديشي اون ا بوكو دو بالون ميو تيران اون n'a pas gardé le ballon là où il fallait.
هذا هو الفوتبول il faut l'accepter maintenant comme d'habitude انا j'assume la responsabilité de chacun ما نبدلش كي يقول j'assume هذا هو مدرب اللي يقول انا مسؤول كاين اللي يقول لك باللي هذا شاك يقول باللي انا مسؤول عن النتائج السلبيه وما نبدلش من الكلام نتاعي باسكو ولا انا كمسؤول الاول على الجانب الفني انا نتحاسب بالنتائج ونواجه مصيري يعني بكل شفافيه. نظن ثاني كانوا بعض اللاعبين بالك لو كانوا اليوم موجودين كانوا قادرين يجيبوا لنا الاضافه الشيء اللي ما قدرتوش من قبل يا دي زابسونس كوميم دو مارك. من جانب اخر اللاعبين اللي جبناهم في الماركاتو دوماج كو شيبان يكونتراكت اون بليسيور دو او تيران على بولو سورتو سيد احمد خديس كيف الملقرفي بوتيت انه كان لقيتو لا ميم شوز نظن عاتق وميليو تيران كيف انا نظن يعني بدون ما نهرب من المسؤوليه لا نقعد مسؤول. الجمهور سي فري ساعات من حقه الجمهور ليكيب تاعو كيما غنى بيرا كيما اليوم نتحملوا عادي يعني الانسان يكون طبيعي. ليسونسيال سي لانتيري دو الاسلام بن عباس بيرا ولا بلا بيرا احنا اللي همنا من الاسلام بن عباس كون نصونا في العام الجاي باسكو كوميم لعبنا 23 ماتش مازال الحظوظ تاعنا واقفه مازال 7 ماتش دونك يفو يكروار وبو اللي همنا انه ليكيب تطلع العام الجاي هذا هو اللي عندنا. Monsieur Bira. يعني بين الجولات اللي فاتوا يعني الفريق راه بدا ينهار في الشوط الثاني المنديه التلمسان انما هذا النقص يعني اللياقه البدنيه تاع اللاعبين اللي يسموه اللي معدل العمر تاعهم يفوت 28 بداو شويه. لا ما نشاطركش علاه ما نشاطركش لو نشوفوا عدد الاهداف اللي خلقناها حالات التهديف اللي خلقناها كانت اكثر من المنافس باش نكونوا صراحه. En deuxième mi-temps, on a été plus que l'adversaire dans des situations de but. C'est normal de faire un match qui a des moments libres ou des moments de but. Que l'adversaire, à un moment donné, même fait l'action de le but sur une balle longue, il y avait un duel de 2 contre 1. Donc quand même, c'est un problème, il fallait gagner le duel باش ما تكونش la déviation. لو نحب كيما حنا نقولوا ناناليزي لاكسيون تاعها ضربها dans le sens où même les joueurs كان قادر même l'arbitre ما يمدش لو بينالتي il pouvait le faire mais واحد il accepte mais نقول عموما en deuxième mi-temps on n'a pas encaissé aussi de but كي نشوفوا حنايا بارابور لسرتا نهضر على لو كوتي فيزيك نظن ان ليكيب لو ماركينا لو دوزيام و لو تروازيام كنا بوتيتر نهضروا اوترومون. Football, c'est ça, c'est malgré que quand nous certains déchets, il y a quelques déchets là. C'est Bira, en deuxième mi-temps, le milieu de terrain a été exploité par l'adversaire. C'est les déclarations, ils ont exploité le vide qui a été mis en place et le rendement des joueurs belabésiens a diminué. Non, on a le milieu de terrain, il y a le milieu de terrain. On a chaque fois le replacement défensif qu'on a minimum 4 joueurs au milieu de terrain, donc on a carrément Badana. C'est vrai que Sayah qui il a joué entre les lignes, c'est-à-dire entre Garichi Achou plus la paire centrale. À un moment donné, le bloc équipe Tana, ما كانش قريب بزاف، ما طلعناش خلينا لو فيد هذاك، ce qui nous a coûté un petit peu en déséquilibre à un moment donné. Mais grosso modo, j'ai joué avec 5 joueurs au milieu de terrain à un moment donné. Donc on a exploité. Non, c'est vrai qu'on avait affaire à une équipe plus jeune, généreuse, mais quand les buts, les créés là, ça aurait été autre chose, parce qu'en fait, quand le football, c'est ce qu'on marque et ce qu'on encaisse. Comment expliquez-vous le chef de l'héritage? والله انا اليوم مثلا نكون صريح ما عجبنيش الحال باسكو لاكسيون تاع بونوا حتى تاع بوزناجي سي كان تلقاه المداحي ولا ميم لو بتي سونترون لو تري كنا تهنينا وربحنا 3-0 واليوم رانا فرحانين كامل. هذه ماشي انا عيب كي ما نلحقوش لي بيت مي لحقنا وكرينا هذا هو المشكل. لو ما لحقناش كامل قال دونك كاين بروبليم دو في لانيماسيون اوفونسيف مي وصلنا اي بوي سا سبي كاش ا سو نيفو سي امباردونابل. يعني باش نكون صريح مع ضميري سي امباردونابل باسكو ميم كي دخلت قاسم هنا صافي بلي افي دي زانتونسيون اوفونسيف دخلت بالخير كيف سو لو فلون غوش دخلت داحي هذا كامل سي بور دوني بلوس داسوي l'animation offensive تاعنا. J'ai pas fermé le jeu.
جي جولوني كاين سورتو صح صح. مي فوالا. الشيخ اسمح لي لاشين ديال عيسى بدر. اسمع حتى لما كانت الاداره الاولى لانه في هذا الشغل حمل مسؤوليته حصن الفريق واللي يتكلم الله يسهل عليه حر. ولكن ننظم الاداره لما تكلم عن الاداره كاين سي مشين الضيب لا علاقتي معاه يعني الحمد لله وسي عبد الحكيم صغار. ولكن لازم نكونوا واضحين انا المدرب الوحيد اللي يكون تحمل مسؤوليه الانهزام. علاش لما يكون الفوز دائما المدرب ما نذكروش ولكن في الظروف صعيبه انا يكون تحمل المسؤوليه. ومن جانب اخر اللي يهمني هو الانتريت ان يسام بالعكس. احنا جينا نقول ان اوبجيكتيف بيرة ولا بلا بيرة بدون ما نذكر اسامي الزملاء نخليهم انا ديما زملاء والانسان ما يدير الا مكتوبه. انا ضميري مرتاح قدمت الشيء اللي قدرت له صادق في خدمتي كان عندي ايمان كثير في الشيء اللي قدمته النتائج هي اللي تتكلم. ولكن اليوم اذا كان مصير بيرة متعلق بالمباراه تاع اليوم الاداره راهي حره باش تاخذ اي قرار. وانا كذلك ما ناخذش قرارات لما نكون سخون خلي كما قلت الانسان يحط راسه لانه نتحمل المسؤوليه كي. ولكن قمت بشغل كبير في هذا النادي منذ 27 جويليه ليومنا هذا. هل لديك سؤال اخر عيسى؟ تعريفك على الثلاثي اللي راه يحتل الرياضه؟ من السباق المفتوحه كاين واحد 6 فرق ولا 7 فرق اللي تطمح. هذا هو اللي يخلي الصراع راح يكون حتى الجولات الاخيره. والشيء اللي قدرته انه المنافسه هذه المنافسه ما راكش واحد كاين المنافسين اللي يلعب على البقاء وكاين اللي يلعب على الصعود. وانا نظن اليوم اللي يحب هذا النادي هذا يوقف معاه لأن البطوله انا بالنسبه لي راح انطلقت اليوم. وهذا هو الكلام اللي تكلمتوا مع اللاعبين ما نساوش اللي درناه. البطوله اليوم انطلقت يعني عندك 24 نقطه لازم انت تكسب اكبر عدد من النقاط. ونظن من الصعب باش واحد يحدد شكون اللي راح يكون في المستوى الاول السنه الجايه ان شاء الله. سؤال اخر لسيد عبد الكريم بلا حتى نترك الزملاء يطرحون اسئلتهم. تفسيراتك لربما النتائج الاخيره منذ الجولات الاربعه او الخمسه وربما الشارع الرياضي ليس راضيا. الشارع الرياضي من حقه شكون الشارع الرياضي الجمهور من حقه. ولكن احنا تالي مرينا بظروف صعيبه كاين لاعبين اصيبوا كان تبدل اكيد في النتائج صح. خسرنا في لكن نفس اللاعبين اللي راهم يلعبوا وحنا العمل رانا نقوموا به اسبوعا. التخطيط تاعنا راه تندار بصفه عاديه ومضروب. انا نظن بلي بالك فيه انا ما ندخلش في التفاهات وما نحطش المستوى نتحمل مسؤوليتي ونظن سجلنا اهداف اللي تيحت لنا. نظن ما راناش نتكلموا هذا الكلام. ما نقدرش نكون في مكان لاعبين يضيعوا الاهداف اللي كانت قادره تقلب المباراه وتقتل المباراه. والمدرب في بعض من الناحيه المصير وفي العارضه في القايم وفي كره اللي ضيعها لاعب واحد يقبل. هذه قاعده ذهبيه سي اون راجل دور دونك يفو لاكسيبتي فوالا. نقعد بور لو برانسيب تاعي جو كريتيك با لي جوار. Ils sont là, ils ont besoin maintenant d'un soutien plus que jamais. شيخ التغيير تاع تشيكو الاصابه تاعك تشيكو التغيير تاع تشيكو اللي كان التغيير انا كنت مقتنع به لانه بالداخل المدخول جاب الاضافه كذلك. شيخ برك على لي جوار هذو اللي شفتوا باللي اليوم كانوا ضعاف ما كانش عندهم فعاليه. اجراءات اللي تتخذها انت كمدرب مستقبلا؟ والله اليوم كان كلام يقول لك لا ريبورت كونساي واحد يخلي انه الالتزام تاعنا كامل تحتل عليها. نظن واحد يدير له كريتيك تاعو ويعاود يوجد روحه للسمانه الجايه باسكو عندنا ثاني نقطه صورتي ماهيش سهله كونتر الادفيرسير يلعب على المنتيع. فوالا يفو جيري كوم سا ما بقاش دوك نقعدوا في المباراه تاع اليوم. نخرجوا صح لي زونسيون المنتاعها. انا نقدر نقول بلي لو تورنو سيتي لي ناتاج اون ما كريي اون ما با ميلي هاد لي زوكازيون تاع دونك فوالا. فوجيز يعني كنا فايزين كنا ضربة جزاء شويه اثرت الفريق بصح واش نقول هي توجو فامي يعني كنت تحب البطوله حنا تصاعدين دونك واحد ما يكثرش الحس وكلشي لان دوكا كاين الناس اللي تحب تجبد ودير مشاكل ودير الحمد لله حنا دوكا اوني توجو فامي عندنا اون بريباري لو ماتش بروشين ما شاء الله لو ديبلاسمون ان شاء الله نظن كلشي يولي تاع ان شاء الله.
في الاسبوع الاخير كان دار كلام عن ربما اقاله اداره الاتحاد العباسي للسيد عبد الكريم بيرة ومحاوله استئنافه للسيد عبد الكريم بيرة. هل هذا الكلام صحيح؟ لا ما كانش هذا الكلام كلام شائع. احنا نعرفوا احنا عندنا فايق، الفايق هو الاول يعني شكون اللي يكون اللي يجي في النظر تاعه باش يغير في المدرب الظرف هذا. لكن احنا تكون عندنا ستابيليتي انا ماشيين معاهم. دونك حنا واش غنشوفوا نتكلموا مع المدرب نتكلموا نشوفوا الاخطاء اللي كاينه واش المشاكل اللي كاينه. اظن هذه فتره فتنا في فتره فراغ طولت شويه الفتره، ولكن الحمد لله دوك نجمعوا نعاودوا نصلحوا البيت نتاعنا ان شاء الله وان شاء الله نوصلوا توجد قريب. هل لديك سؤال عيسى؟ نعم، اذا عيسى يقول الاداره ستجدد الثقه في السيد عبد الكريم. اتوقع احنا ما نقدرش الا كان واحد يتكلم على كلام والمقابله هذا وين كملت ماشي سبورتيف. دونك لازم نجمعوا نهضروا نتكلموا على الايجابيات والسلبيات في هذا الفريق. الحمد لله انا مازال فهمي ما نتقلقوش بزاف يعني ان شاء الله مازال نجيبوا التوافق ان شاء الله بنحاجه. واش رايك في طريقه لعب اللاعبين؟ كاين خلل حنا عارفين كاع الناس تشوف اللي كاين خلل وحنا دوك الخلل الناس تشوفها في المدرب. كاين الناس تشوف عندنا اصابات عندنا لاعبين مصابين عندنا يعني دوك في الهجوم ناقص شويه. عندنا لاعب واحد اللي جبناه هذا العام باش يزيد يعاوننا او تكنيك ماشي بان. دونك لي كونسيكونس هم ضدنا. نحاولوا نصلحوا البيت تاعنا. وفيما يخص الناحيه الماليه تشكيل الفريق كيفاش راهي الامور الماليه بالنسبه للفريق؟ الامور الماليه يعني كاع الفريق يلعب على الصعود وكاين مشاكل، بصح مشاكل حنا ماشي مشاكل اللي باش تحبس الفريق ولا باش اللاعبين راهم واعيين كل شيء يمشي راهم يباتوا في احسن الاماكن. دوك ما عندناش مشكل تاع الماليه. الحمد لله دوك الحياه تمشي. نعم. السلام عليكم. دوك المقابله تاع اليوم كانت مقابله شويه فنيه اكثر من الفريق. اليوم لعبنا الشوط الاول وين سجلنا الهدف الاول. الهدف تاعنا كانت الامطار كانت شويه اللاعبين كانوا شويه ثقال. الدقيقه الاخيره تدي ضربه جزاء يعني هذه المقابله ما نحسبوش عليها بزاف. دونك علاه اوني توجو كامي يعني الفريق هو هذا يلعب على الصعود والصعود توجو تلقى فيه الناس تمشى الناس تجري الناس تجبد منا. الحمد لله دوكا احنا باقينا مقابله ان شاء الله غادي نروحوا نلعبوا الحجر ان شاء الله نحاولوا نجيبوا 3 نقاط ان شاء الله باش الفريق يتمشى في المبتغى تاعه.